نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد سامعين وناظرين زمزمي ناتوك بياخك شمار يخشيس توندس خدمت سندر حاضر نات امك لغوي معنا چ تعريف تو توصيف عرف عامس اندر شيس نات تحت كلامس ونان يت اندر بيان ين كرن تعريف و توصيف حضرت رسول رحمت صلى الله تعالى عليه وسلم دلا ذكر احمد کران گس کران گس درو دا دلو جان پران گس پران گس چناتے نبی زاد راہ عاشقن ہن مشتاق سویوت سران گس سران گس نبی لولاق صلی اللہ تعالی علیہ وسلم زیتی ناو اندر اخناو محمد اور محمد اکمانے گوی سزات یمسین ساروی خود زیادہ تعریف تو توصیفین بیان کرنے اویش رسول رحمت صلی اللہ علیہ وسلم سن ذاتی ناوی آون تھامت محمد یعنی یہ تا تعریف کائنات اس اندرین کرن حضرت رسول تاج دار صلی اللہ تعالی علیہ وسلم ہن یہ تا تعریف نہ آئی کرن کسی نہ ان قیامت کس دوستا مت کرن اویش عرف پن بے بسی ہن اظہار کریت فرماون لا یمکن السنا کما کان حقہ بعد از خدا بزرگ توی قصه مختصر قرآن مجید ترہن سپارن ایک سادس سدہن سورہ مبارکن اندر چو جائی جائی اللہ رب العزت حضور نبی لولاک صلی اللہ تعالی علیہ وسلم انہیں تعریف بیان کرن گاہے چو اللہ تعالی فرماوان الف لام میم گاہے فرماوان یاسین گاہے فرماوان طاہا گاہے فرماوان والدہا واللیل اذا سجا یت ذاتی مبارکس مداخنی کرن وول ایسی ذاتی پاک حضرتی اللہ جل شانہو جل ذکرہو تیمی ذاتیچ عظمت شانت رفت امیق پیمان کوتا آلہ ایسی اللہ تعالی چکران مجید سورہ احزاب سندر ارشاد فرماون ان اللہ و ملائکتہو یسلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلمو تسلیما امام بخاری اطر اللہ المرکد بخاری کس کتاب تفسیر اس اندر امی آیتیج وضاحت کریت ارشاد فرماون کہ اس درود اللہ رب العزت چھ سوزان برزاتی رسول کائنات صلی اللہ علیہ وسلم اما سو کیا درود چھ اس اللہ تعالی چھو نچھاور کرن در درباری آقا نامدار مکی مدنی تاجدار جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ام فرماون اللہ تعالیٰ سن درود چوئی صلوات اللہ علی النبی اظہار عظمته وصناعه الجمیل اند الملائکہ اللہ تعالیٰ سن درود برزاتی آقائی کونین صلی اللہ علیہ وسلم چوئی کہ اللہ تعالیٰ چو ملائکن ہی زم مجلس اندر تعریف کرن بیان توصیف کرن بیان اوصاف کرن بیان حضرت رسول کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم سبحان اللہ یعنی ملائکن ہندیس حجوم اس اندر ملائکن ہندی محفل قدسی اندر چو اللہ رب العزت مینس نبی تاجدار صلی اللہ علیہ وسلم منہین تعریف و توصیف بیان کرن بکرہ یا محمد نات خینی کمو حرف و لیخی تعریف چینی یت ذاتی اقدس اس مدخان ایسی تعریف کرن وال ایسی ذاتی پاکی حضرتی اللہ جل شانہو جل ذکرہو تیمی ذاتی مبارکچ عظمت قضا علیس ویلیو پروگراموک آگازی کرو سوزو توف تڈویل دردر باری محمد عربی صلی اللہ علیہ وسلم نات خان چھے محترم سبزار احمد شاہ صاحب کلام چھو عاشق کشمیری صاحبن یا نبی ات خط و خالص بولا گئی نور برتس ات جمالس بولا گئی یا نبی آت خات و خالص بول گئی نور بریتیس آت جمالس بول گئی ذات
اتفاقا باك شنيئة لمقام واتكوس چانس کما الاس بولگای نور چانے گاو منوار کائنات یا نبی چانس جمالاس بولگای ودوها تاریف رویک در موي والل زلف خلاص بولغاي بان فرمو ووت شفاعت چوم کرون یا شفیع مدرس مقالاس بولگای کس شفیع کا چی سوا چھوم یا نبی ها شفیع کو ات خیالس بولگای آل اصحابن تیارن چانن سیدنا حضرت بلال بولگای سال یک نا لال وند های پادنی کیا خطا چھوم آت ملالاس بولگای نور چانے گو منوار کائنات تاٹھ نبیو آت جمالاس بولگای ذات پاکن بخشنائی آلی مقام واتکوس چانیس کمالاس بولگای ودوها تاریف رویک در قرآن
خوف خلاص بولغاي موي والله زلوف خلاص بولغاي كوس شفيكا تي سواتشوم يا نبي تاج نبي يو آت خيالاس بولغاي جاي جاي تري عاشق ويني ديوان ساي كريزم داغ دارس بولغاي يا نبي ات خلاص بولغاي نور بريتس آت جمالاس بولغاي چيحكان تاريخ كريم در قرآن موي والله زلف خلاص بولغاي صلى الله على محمد صلى الله عليه وعلى آله وصحابه أجمعين يقينا إيمان تازگي اور روحس ساق پرواز شعطا کرن نعت بحضور سرور کائنات صلى الله تعالى عليه وسلم ناظرين الله تبارك وتعالى ان شكر ان مجيد اسندر حضور نبي الله صلى الله عليه وسلم هنز نعت خني جاي جاي کرمز قرآن اس مزچ تعریف تهند موجود وبرهي آي آي يا محمد صحابة كرام رضوان الله تعالى عليهم أجمعين هند طريق تشروط مت تعريف توصيف بحضور سروري كائنات صلى الله تعالى عليه وسلم أول حديث مبارك مفهوم كي ديگر انبياء ازامو تشو پن وقت پن وقت آقا كريم صلى الله عليه وسلم هند نات اشارتن كنايةً بيان كرمت اور صحابة كرام رضوان الله تعالى عليهم أجمعينو تشو ام حوال پنن اخ اهم كردار ادا كرمت حضرت ابو بكر صديق رضي الله تعالى عنه وس حمرا باقي صحابة كرام رضوان الله تعالى عليهم أجمعينو تشو حضور نبي الله صلى الله عليه وسلم انهن تعريف بيان كرمت امو مزن خاص كردار ادا کرن والشو حضرت حسان بن ثابت رضي الله تعالى عنه ان فرماوان ما ان مدحت محمدي بمقالتي بل مدحت محمد بل مدحت مقالتي بمحمد بن سچوسن پنيو كلامو ستن حضور نبي لولاك سسلمن تعريف کرن بلکی حضور سسلمن يود ناو پنن كلامن مز شامل کرت چمینس كلامس عظمت تذر بجر عطا کرن ذات ذو الجلال حضرت الله جل شانه جل ذكره الله اكبر صحابه کرام هند طریق تی اوس ام اس حضور صلی الله علیه وسلم نعت خانی بیان کرن اور آقای کونین صلی الله علیه وسلم اس دست مبارک نعت خانن هند خضر طلا اور ام پت اس دعای خیر کرن نعت خانن هند حق قسم محمد رسول الله صلی الله علیه وسلم
حسان بن ثابت سنگ خاطر اس منبر پاکس پٹھن تھاوان صادر بشویت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور فرماون اس حسان نات خان سن جائے چھن بن کنت کی ولیو منبر اس پٹھ تشریف تھویت پریو نات بحضور سروری کائنات صلی اللہ تعالی علیہ وسلم یہ اس نات خانن ہند حوال آقائی کونین صلی اللہ علیہ وسلم انہیو مبارک طریق اور یہ ہوئی سلسل رود جاری تابین تبا تابین اور اولیائی ازامن ہندس دورست آمد یہ ہوئی سلسل جاری کیموتی کر پنن کلامن اندر سو تھزر سو بجر حتا امساتر ایموتی پنن کلام مزین کر از نام مبارک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ولیو یہ میں پروگرام وچ دویم ڈول کرو اس سماعت نات خان چھ شاکر بشیر دارسم کلام ندا غلام قادر سبون خطا زد چھس شرم سری میں بوزم زری یا رسول خطا زد چھس شرم سری مے بوزم زری یا رسول عفو منگان اچ سری مے بوزم زری یا رسول روزی سروز نبی مختار تمس روزی چھپر وردگار روزی سروز نبی مختار تمس روزی پروردگار چھکن تمیز مرحم جاری میں بوزم زاری یا رسول چھکن تمیز مرحم جاری مے بوزم زری یا رسول باغ بستان فل صفوری یمن پیو تجلائے نور باغ بستان فل صفوری یمن پیو تجلائے نور تمن ہر دم سجد جوہری مے بوزم زری یا رسول تمن ہر دم سجد جوہری مے بوزم زری یا رسول ہائے حیاتی چھے صفوری پائے بڑ شاہ لولا ہائے حیاتی چھے صفوری پائے بڑ شاہ لولا سیرتن میتی کرت یوری میں بوزم زری یا رسول
كيرتن متي كرت ياري مبوزم زاري يا رسول ندا كدراز لا چوری کاسی نبی مختار ندا کدراز لا چوری کاسی نبی مختار یار دوست سمیت سوری میں بوزم زوری یا رسول یار دوست سمیت سوری میں بوزم زوری یا رسول خطا زد چوس شرم سوری میں بوزم زوری یا رسول عفو منگان اچ سوری میں بوزم زوری يا رسول صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. يقينا نعت بحضور سروري كائنات صلى الله عليه وسلم چاك ساك عملك يت الله رب العزت شو مهربان اور مهربان شو محمد رسول الله صلى الله عليه وسلم اوائش وقتاً فوقتاً بلا لحاظ و مذهب پرت کنسی صاحب و فکر انسانن تعریف کرمت آقای کونین رسول کائنات صلی اللہ علیہ وسلم یقینا چھ تعریف ان لائق یہ ذات یس اولو پیٹن آخرستام پرت کنی نقص نشن عیوب نشن منزت پاک چھ کرمت تخلیق ذات پاک حضرتی اللہ جل شانہو جل ذکرہو کیاز کرون نات خینی یلکزن آقای کونین صلی اللہ تعالی علیہ وسلم من زندگی ہوند اک اک گوش چھو تابناک تو مشعال را یت پیٹن ایسے صدہ مزونی اندر ہے کی چھائی ایسے نظری گست مگر چھن چھائی سیرت و کرداری حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم آج چھے ميلاد النبي صلى الله عليه وسلم ايام جاري تساري چاہے ميلاد النبي آس سيرة النبي صلى الله تعالى عليه وسلم آس بس هر کنی مجلس اندر آقای کونین صلى الله عليه وسلم من ذکر خیر کرن اوائی چھو حدیث مبارک مفهوم سب مجلس یس مجلس جمع گئی مجتمع گئی لیکن امپتن گئی منتشر ات آون آقای کونین صلی اللہ علیہ وسلم انہوں تذکر کرنکی درود سوزنکی یہ محفل آسی قیامت کی دو امیس انسان سن خطر باعثی حسرت از یہ لزن بے یقینی سانے دلن پر چھائیت بے بسی ہون عالم چھو ہر طرف چھو سن قلب و فکر تو وجدان امن بلہن اندر مبتلائی گم مگر نجات چھ وات چھ یہی اگر اس پنی زبانو سیتھن پیش کرو تعدا کرو یم تر تھاوک از ناتی محمد عربی صلی اللہ علیہ وسلم ددوننی بہار ددمتن دلنی بہار اور ددمتن خیالاتن فکرن اندر دی نئی سر جلا ذاتی پاکی حضرت اللہ جل شانہو یچ مقصد یم زمزمی نات پروگراموک کی ناظرین سامین شرکا گسن امی عظیم کامینشن مستفید کیازی ات کامی منز شمولیت کرن والین اور یہ پروگرام وچن والین سماعت کرن والین چھو یقینا مہربان
خداتي خداي سن رسول دي صلى الله تعالی علیه وسلم یمی پروگرام وچ اخری ډول بوزو اس بزبانی محترم سمیر احمد شاہ صاحب ام بوزناون اس کلام مشتاق کشمیری صاحبون حرم کعبس منز چو کعبہ رحمت للعالمین حرم کعبس منز چو کعبہ رحمت للعالمین خلق تسمنز انتخابا رحمت للعالمین حرم کا بس منز چو کعبہ رحمت للعالمین حرم کا بس منز چو کعبہ رحمت للعالمین خلقت اسمز انتخابا رحمت للعالمین حرم کا بس منز چو کعبہ رحمت للعالمین کفر شرک اسمز قیام لا الہ تمی سندے پیام کفر شرک اسمز قیام لا الہ تمی سندے پیام فکر فهم کے انقلابا رحمت للعالمین فکر و فهم کے انقلابا رحمت للعالمین حرم کا بس منشو کعبا رحمت للعالمین تمچی قرآن اس شرح قرآن یتناواتی من تمچی قرآن اس شرح قرآن یتناواتی من حسن تقدیر چی کتابا رحمت للعالمین حسن تقدیر چی کتابا رحمت للعالمین حرم کا بس منشو کعبا رحمت للعالمین حل کرن آین خدا چھارن بساوین کائنات حل کرن آین خدا چھارن بساوین کائنات پرت سوال اس کن جوابا رحمت للعالمین پرت سوال اس کن جوابا رحمت للعالمین حرم کا بس منشو کعبہ رحمت للعالمین انبیاء ساری چیزن تارک نبوت کیس نبس انبیاء ساری چیزن تارک نبوت کیس نبس
تارك مزماها تابا رحمة للعالمين، تارك مزماها تابا رحمة للعالمين، حرمك بسمة شكابا رحمة للعالمين. Thank you.